بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعۃ المبارک دی ݙیہاڑ ہے، اڄ 14 تاریخ ربیع الاول شریف دی، 28 تاریخ اگست دی تے 13 تاریخ بدرہ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلہ دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ویلا منڈا ڳیا ودے غیر ملکی دورے دے اتے ملائیشیا دے وچ۔ میں تھوڑی جہی اوندے اتے ڳالھ کریساں، میں کاوڑ لڳی ودی اوندے اتے۔ تساں میݙے نال رہسو۔ اوندے علاوہ او پمز ہسپتال اسلام آباد ہک سانحہ تھئے، ٻال شودے جان دی بازی ہار ڳئن۔ میں ویڈیو نہ وی بݨا سڳیا، اوندے اتے تھوڑی جہی ڳالھ کریساں میں۔ لیکن ویڈیو دے آغاز وچ میں ہک معذرت پیش کرݨ چاہنداں۔ معذرت اے ہے کہ میں بعض ایسے چینلز ہن جنہاں اتے باقاعدگی نال ویڈیوز ݙیہداں، ویڈیو نہ آئی کھڑی ہووے تاں کاوڑ لڳدی ہے۔ تساں میݙی ویڈیوز کوں ݙیہدو، انہاں دا بھالا کریندو، آسرا کریندو۔ ٻہوں سارے دوست اگر ویڈیو نہ ملے تاں میکوں تقاضا کریندن کہ لنک بھیڄو اساکوں، ساکوں نہیں ساری چیز ملدی۔ یعنی ہک جوڑا تے ہک محبت ہے، تساں یقیناً اظہار کریندے ہو۔ ݙو ݙیہاڑے مسلسل ویڈیو نہ آوݨ تہاݙے واسطے پریشانی دا باعث تھیا ہوسی۔ میں تساں آلی کار انسان ہاں، کم کار ہی ہوندن دنیا جہان دے۔ بس ݙو ݙیہاڑے ویڈیو نمھی بݨا سڳیا، میں اوندی معذرت چاہنداں۔ اوندے بعد میں موضوعات ݙو ڄلداں، ہک ڳالھ ٻی کر ݙیواں کہ او چھوار ودے جیڑھا مندے کڈھدا طیب، اونکوں سیف اللہ لشاری ویڈیو بݨائی ہے، پچھے ایویں ٹرینڈ چل پئے۔ ہݨ اوندے حامی زیادہ تھی ڳئن تے جیڑھے اوندے اگینسٹ ڳالھ پئے کریندے ہن، او جیڑھے ہن خاموش نظر آندے پن۔ ہک بھرا ہے سیف اللہ لشاری دا، میرے خیال ہے رشتہ دار ہے عامر لشاری، اوہی اچھی آواز ہے سوشل میڈیا دے اتے۔ اوں تے ہک پوسٹ چھوڑی ہے کہ میں اڄ کنے بعد نہ میکوں کوئی فون کرے، نہ میکوں کوئی پوسٹ لاوݨ دا آکھے، نہ میں کہیں دیاں ویڈیوز بݨیساں، میݙی بس ہے سوشل میڈیا کولوں۔ تے سیف اللہ لشاری دی میں ویڈیو ولا ایہو جہی کوئی خاص کائنی ݙٹھی۔ میں ایں موقع دے اتے اے آکھساں کہ میکوں حیرت تھیندی ہے یقیناً انہیں لوگیں دے اتے جیڑھے فحاشی دے خلاف ڳالھ چا کرو تاں ہتھوں ڳل پئے ویندن۔ میں اے سمجھ سڳداں، تساں وی سمجھ سڳدو کہ اے ایسے لوگ ٻہوں تھوڑے ہن جیڑھے فحاشی، برائی یا گندگی دے خلاف الیندن۔ انہیں تھوڑے لوگیں دے وچوں ہی آہستہ آہستہ دل چھوٹا کر کریں لوگ خاموش تھیندے ڳئے۔ تے ایندا مطلب ہے تساں سوسائٹی پوری کوں ایسے لوگیں دے حوالے کریندے پیو جیڑھے لوگ چاہندن کہ اساں جو مرضی آوے کروں پئے، جتنی گندگی پھیلا سڳدوں پھیلاؤں پئے۔ عامر لشاری اگر میݙی ویڈیو ݙیکھے تے ایں نہ کرو سئیں، تساں الیندے رہ ونڄو، کوئی مسئلہ کائنی۔ ہݨ میں ویڈیو والے پاسے ڄلداں کہ جیڑھے ویلے وزیر داخلہ محسن نقوی آکھیے کہ ساݙا سسٹم جیڑھا ہے اے ناکام تھی ڳئے، سارے ٹوپے جیڑھا وات پٹ کریں تے اوندے پچھوں لڳ پن۔ سسٹم تاں سئیں خراب نہیں تھیا، سسٹم تاں سئیں ٹھیک کم کریندا پئے، سسٹم خراب ہے۔ 80 سال دا پاکستان 79 سال دا تھی کریں۔ جے ہک اعلیٰ ترین، اعلیٰ پائے دی ہسپتال جیڑھی پاکستان دے دارالحکومت اسلام آباد دے وچ ہے، اتھاں بھا وسماوݨ the system نہیں بݨا سڳی تے نظام ختم ہے۔ اگر سناواں دی ہک نہر دے وچ ٻالیں کوں چاتی ودا رکشہ ڈھہہ پوندے، پنج ݙیہاڑے لاشاں نہیں ملدیاں ٻالیں دیاں، تاں سسٹم ختم ہے۔ اگر سخی سرور چیک پوسٹ دے اتے ڈرائیور تنگ تھی کریں اپݨے آپ کوں بھا لیندے تے مر ویندے، تاں سسٹم ختم ہے تہاݙا۔ اصل دے وچ ڳالھ کیا ہئی؟ سسٹم انہیں لوگیں کوں سزا ݙیندا پئے یا انہیں لوگیں کوں تکلیف پہنچیندا پئے جنہیں نال تہاݙا کوئی واسطہ کائے نہیں۔ او لوگ ہن میں جئیں عام آدمی یا ٻئے کروڑاں لوگ جیڑھے شودے نہ پھر سڳدن نہ کہیں کار دے ون۔ او تہاکوں صرف ٹیکس ݙیندے کھڑن، تہاݙا ڈھڈ بھرݨ دے واسطے پیسہ ݙتی پئن، کمائی پئن، پیسہ ݙتی پئن، تساں کھاندے پیو۔ تساں نہ انہیں ہسپتالیں وچ ویندو، نہ تساں ایسے روڈز دے اتے سفر کریندو جنہیں دے اتے اساں کریندوں۔ تہاݙی دنیا جہان ہی مختلف ہے۔ تہاکوں سب کجھ فٹ نظر ہی واسطے آندے۔ افسر آندے ہک چھوٹے کنے چھوٹا، میں کیا آکھاں کہ صوبائی سطح دا، اوں جتھاں جتھاں ونڄݨے، جتھاں جتھاں ٻہݨے، ہک ݙینہہ پہلے اتھوں دیاں بجلی دیاں لائناں جیڑھیاں ہن او ڈائریکٹ کر ݙتیاں ونڄن کہ وزیر صاحب یا سیکرٹری صاحب یا فلانا آفیسر آندا پئے، او جو آیا ٻیٹھا ہوئے، بجلی نہیں ونڄݨی چاہیدی۔ اونکوں کݙاں پتہ لڳسی بھئی لوڈ شیڈنگ ہے ملک اچ، لوگ کیویں تڑپدن بجلی دے بغیر۔ یا جیڑھے بندے ٹریفک جام دے وچ گھنٹہ گھنٹہ پھسے کھڑے رہندن، انہیں کوں پتہ ہے کیا مسائل ہن روڈز دے۔ تساں تے اندو، روٹ لڳا پیا ہوندے، ٹریفک پولیس والے ڈانگاں چائی کھڑے ہوندن، کوئی بندہ سڑک ݙو بکھے سہی کیاڑی اچ پھا ݙیندن۔ تساں جو اندو شاں کیتی ٹپے ویندو، تہاکوں کݙاں پتہ روڈ بلاک ہے۔ ایویں ہر جاہ دے اتے ایئرپورٹس ہن یا ٻئے کوئی دفاتر ہن، سائل ݙینہہ سارا قطاراں لڳ لڳ شام کوں اک تھی کریں ول آندن، ڄنگھیں درد ہوندے یا انہیں کوں کم از کم بخار ضرور آندے۔ تساں تے بابا ویندو، پہلے کنوں کم تھئے پئے ہوندن، بندے ہتھ ہی ٻدھیندن، چیز ہی چا ݙیندن، تہاکوں کیدا پتہ سسٹم خراب ہے۔ ہے لکھ دی لعنت ایسے سسٹم چلاوݨ والے نوں۔ تے 8 سال پہلے کنوں ریکمنڈیشن آئی پئی ہے کہ اے سسٹم کوں ݙیکھو، سنبھالو، ساکوں بجٹ ݙیو، اساں کوں ٹھیک کرݨا ہے۔ نہیں ݙتا ڳیا۔ ہݨ او وزیر صاحب کنے پچھدن، او آہدن، ادا توں استعفیٰ نہیں ݙیندا، توں ایہو ہاویں ذمہ دار ہاویں، مطلب اے ہیلتھ دے شعبے دا۔ او آہدے، میں کیوں استعفیٰ ݙیواں؟ میں اسی احتساب واسطے وزیر اعظم صاحب کوں آکھ ݙتے، وزیر اعظم ݙٹھا پئے تہاݙا۔ بس ایویں غریب مردے رہ ویسن، نقصان تھیندے رہ ویسن، اساں پاکستان زندہ باد دا نعرہ مریندے رہ ویسوں۔ ہݨ میں ڳالھ کرینداں او ویلا منڈا صاحب دے بارے، او ملائیشیا ڳئے ودن، میکوں لڳدے کہ سپانسرڈ وزٹ ہے، ایندے وچ ڈھیر سارے سوشل میڈیا انفلوئنسر ڳئے ودن۔ تہاݙے ساݙے اتے علی بالو دے اتے پھوت مریسی، پیسے اپݨے نال ڳیا ودا ہمی۔ چلو خیر، جیویں ڳیا ودے۔ ڳالھ اے ہوندی ہے کہ ساݙے ملک دا وزیر اعظم بݨیا محترم عمران خان صاحب، انہیں کوں لوگ بڑا پیار کریندن، بڑا پسند کریندن۔ انہیں دی اے ڳالھ میکوں پسند ہے، او دنیا دے وچ جیلے وزٹ دے اتے ویندے ہن، شلوار قمیض پا کے ویندے ہن، چپل پا کے ویندے ہن۔ انہیں ریپریزنٹ کیتے اپݨے پاکستان دے ماحول کوں۔ دنیا دا جیڑھے ویلے ہک ملک دا وزیر اعظم خود شلوار قمیض پا تے ویسی، اتھوں دے لوگ اگر نہ ڄاݨدے ہوسن، پچھسن ضرور کہ اے لباس یار بڑا اچھا ہے، کینجھا لباس ہے، اینکوں کیا آہدن؟ پچھے انہیں کوں ݙسایا ویسی، اے پاکستان دا قومی لباس ہے شلوار قمیض۔ اوندے بعد جیڑھے بندے کوں شلوار قمیض وچ ݙیکھسن، آٹومیٹک او سمجھ ویسن کہ پاکستانی ہے۔ اے ہوندی ہے اپݨے ملک دی شناخت یا پہچان کوں جیڑھا ہے نا ریپریزنٹ کرݨ، پیش کرݨ دنیا دے سامݨے۔ ولا ٻی ڳالھ اے ہے کہ جیڑھے ویلے بندہ ہے اݨ پڑھ، کجھ نہیں کر سڳدا، ڳنڈھ خالی ہے، جیباں خالی ہن، او شریف بݨ سڳدا ہے۔ اونکوں تساں آکھو، اے سئیں شریف ہے، ݙاڈھا شریف ہے۔ جے او شریف ہے سئیں، اس واسطے کہ او اݨ پڑھ ہے۔ اللہ جیڑھے ویلے ݙیندے پڑھ، پچھے اوں بندے دا اندر جیڑھا ہے نکل کر دنیا دے سامݨے آندا ہے۔ ویسے جیڑھے ویلے ہوسی کھیسہ خالی، اوں ویلے تساں ݙر کنے کہیں دے نال الیسو ہی نہ، بھئی میں الاواں پرلا ڳچی نہ پیا ونڄے، چاٹے نال نہ آ ونڄے۔ ایویں ہوندے، جیڑھے ویلے اللہ پڑھ ݙے ݙیوے، پچھے تساں اونویں خاموش رہو، پچھے اونویں تساں کہیں کوں کجھ نہ آکھو، میں مناں کہ تساں اندرونی طور دے اتے شریف ہاوے۔ ہݨ ویلا منڈا جیڑھا کجھ ہا، اے بھلا تھیوے دیرے والے دا، انہیں ویلا منڈا، ویلا منڈا کر کراہیں تے مندے کڈھے نے، ڳالھیں کڈھے نے، ویلا منڈا کوں بوسٹر مل ڳئے، ویلا منڈا جیڑھا مشہور تھئے، ویلے منڈے پچھے کماوݨ شروع کیتے، پچھے آپ تکڑا تھیا ڳئے ولا۔ تھوڑی جہیں ہوندا تے آسرا ہے نا۔ دیرے والے تہاݙے منجیں دی برکت ہے، اللہ دی قسم ہے۔ اچھا، او ڳیا ودے ملائیشیا کوالالمپور۔ ملائیشیا دے ٹور دے اتے او جیڑھا کجھ کریندا ودے اوندے اندر دی، میں اونکوں اے نہیں آہدا کہ او جاہل ہے یا کیا ہے یا کجھ ہے۔ ممکن ہے او فنی حساب دے نال ہی ڄنگھ ٻانہہ تروڑیندا ہووے انگریزی دی یا اردو دی۔ ویسے نان ایجوکیٹڈ آدمی ہے، اس وچ کوئی شک شبہ کائے نہیں۔ تساں کوریج ݙیندے ہوے جھوپڑے والے فقیریں کوں۔ انہاں دیاں شادیاں بھرے نے، انہاں دے تریمتیں دے ٹھمکے شمکے، ڈانس شانس ݙکھلائے نے، اتھوں تہاکوں مطلب ہے فیم ملے۔ تے تساں جیڑھے ویلے ملائیشیا ویندے پئے ہاوے نا، تساں یکسر مختلف تھئے ڳیو۔ نہ تے آدمی کم از کم اوں چیز کوں نہیں بھلدا جتھوں کنے فیم ملے۔ تساں اپݨے پاکستان دے قومی لباس کوں چھوڑ ݙتے۔ تساں اپݨے مطلب ہے بیہیویئر جیڑھا ہے نا پاکستان والا یا لیے والا یا چوک منڈے والا، اونکوں اتھائیں رکھ تے ڳیو پئے ماشاءاللہ۔ ہݨ تساں اتھاں اپݨے آپ کوں سوفسٹیکیٹڈ، ایجوکیٹڈ ݙکھاوݨ دی کوشش پئے کریندو۔ تے خیر، او کرو ودے، جیڑھا تہاݙا کم ہے او اپݨا کرو۔ اوندے علاوہ میں اے آہداں کہ تہاکوں اگر حیا ہووے ہا، جیڑھے سرائیکی وسیب تہاکوں فیم ݙتے یا جیڑھے سرائیکی وسیب دا نمائندہ ہووݨ دا تساں اظہار کریندے رہے ہوندے کہ اساں سرائیکی وسیب کوں پیش کریندوں دنیا دے سامݨے۔ میں ہی بعض اوقات آہدا ہمی کہ اے بندہ ساݙی سرائیکی زبان کوں جیڑھا ہے نا پروموٹ کریندا ودے، اچھا آدمی ہے، نمائندہ ہے ساݙا سرائیکی وسیب دا۔ لیکن اوں تے اپݨا سرائیکی پن تے ݙکھایا کتھائیں کائنی۔ اوں شلوار تے لاہی تے اتھائیں رکھی ڳئے۔ او اپݨا پینٹ شرٹ اے چیزاں پاتی کریں، او دنیا ودا پھردے۔ کون سمجھیسی اے پاکستانی ہے؟ سرائیکی ہووݨ دے بعد دے وچ، پہلے تاں پاکستانی نہیں لڳدا ودا۔ اپݨے وسیب یا اپݨے کلچر کوں تیں نمایاں کرݨا ہا، پرائے ملک ونڄ کریں تے توں اونکوں بھل ڳئیں کاکا۔ باقی میکوں جیڑھی چیز تکلیف ݙتی، میں 11 ربیع الاول دی رات کوں ایندا فیس بک دے اتے پیج ݙیہدا پیا ہمی۔ اوندے اتے اے پوسٹ کیتی پیا چھوہریں نال کھڑ کریں تصویراں، جیڑھیاں تقریباً ادھ ننگیاں ہن، لتاں ننگیاں، ٻانہاں ننگیاں، انہیں دے نال بڑا کھل کھل کے۔ یار، ربیع الاول شریف دے وچ تیرا ٹور مل ڳیا تاں ٹھیک ہے، او کریں ہا۔ ربیع الاول کوں مائنڈ which رکھ کریں نا، یا اپݨے آپ کوں مسلمان سمجھ کریں، ایسے کم کرݨے ہن جیڑھے دنیا کوں ݙکھاویں ہا۔ ہݨ ضروری کائنی میݙی جیب دے وچ کیا ہے، میں چا کریں ایہی تہاکوں ݙکھالاں۔ جیب وچ رکھو یار، نہیں ݙکھالݨیاں ہوندیاں بعض چیزاں دنیا کوں۔ اندر دے وچ جو کجھ ہے یا تساں جیڑھا جیڑھا کجھ کریندے ودو، او ضروری تاں نہیں جہان کوں ݙکھالݨ۔ کچھے دے وچ دھاوݨ آلیاں ویڈیوز سوئمنگ پول دے وچ، انہیں کوں ݙیکھݨ دی کہیں کوں خواہش ہے؟ توں کوالالمپور کتنی اچھا ترقی یافتہ اور خوبصورت ترین دارالحکومت ہے ملائیشیا دا، توں اوندے بارے معلومات ݙے، توں اوندیاں جاہیں ݙکھلا، کوئی مشہور معروف چیزاں ݙکھلا اتھوں دیاں۔ توں ہک ادھ چھوہر دے نال بس کھڑے ہوئے ولاگ دے 10، 15 منٹ کڈھ سٹے، وت ٻی جاہ تے کتھیں چھوہریں نظریاں، وت اتھوں ایہو کر گھدا۔ اے سلو مو پئے بݨدن تے او وی شے پئی بݨدی ہے تے او وی شے پئی بݨدی ہے۔ یار، کم از کم، کم از کم ربیع الاول شریف دے احترام کوں پیش نظر رکھیا کرو۔ ویسے میں انہیں کنٹینٹ دے وچ کݙاہیں نہیں ݙٹھا پاکستان دے وچ، جے جیݙی قیامت گزر ونڄے، جے جیہا سانحہ تھی ونڄے، ایں بندے کݙاہیں انہوں تے ڳالھ کیتی ہووے۔ یا کݙاہیں ربیع الاول شریف دے حوالے دے نال گفتگو کیتی ہووے، یا کݙاہیں رمضان شریف دے وچ ایہو کیتا ہووے، یا کݙاہیں ایں محرم دا احترام کیتا ہووے۔ تساں اے چیزاں نوٹ کیتیاں کرو۔ باقی میں ڈسکشن ہر کہیں دے اتے کرینداں، لیکن تمیز دے دائرے وچ کرینداں۔ اے جیڑھے محبتی ہن نا ایسے لوگیں دے، او ولا تہاݙے نال آ کریں بدتمیزی کرݨ شروع کر ݙیندن۔ سݨی کرو ڳالھ پہلے، ڳالھ کوں سݨ کریں ہوندے اتے ری ایکشن ݙتا کرو۔ اللہ تبارک و تعالیٰ ہر کہیں کوں خوش رکھے، ویلا منڈا کوں خوش رکھے۔ تساں سارے ہسدے وسدے رہو، تہاݙے مال رزق شان شرم دی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھے، میکوں دعا یاد رکھے۔ جیندے ہوسوں کال ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔